السلام علیکم، میں ہاں سلیم اختر، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل نواں مولی۔ تساں مہربانی کریسو، میݙے سبسکرائب کریسو چینل کوں تے بیل آئیکن مطلب گھنٹی والے بٹن کوں وی ٹݨک کر چھوڑیسو۔ تاں میں تہاکوں ݙسݨ والا ہم اپݨی زندگی دے حالات دی تریجھی قسط۔ تریجھی قسط کتھوں شروع کرݨی ہے جو میکوں انہاں ݙتا بھئی توں جیڑھا نا ترکا کر، باقی کم دا توں نہ۔ اوندے وچ ݙیہاڑاں میکوں تھی ڳیاں تقریباً 10 توں 12۔ 10 12 ݙیہاڑاں تھیوݨ دے بعد میں آزاد ہو ڳیاں، اے کہیں کم دا نہیں، بس مطلب میں مالک محسوس ہوݨ ݙیاں تے او میݙے مزدور محسوس ہوݨ ݙین۔ کیوں جو اے جو ٻوڑے دا ٻوڑا، ہے ݙورے دا ݙورا، اے کیا سݨنی ہے تے کیا ساکوں جواب ݙیسی تے کیا ڳالھ کریسی۔ میں ہݨ آزاد ہو ڳیا جی، اے جیویں کرے، ایکوں تساں کجھ نہیں آکھݨا۔ ٹھیک ہے جی، ݙیہاڑاں ایویں گزردیاں گزردیاں سئیں تقریباً ݙیہاڑاں گزر ڳئیاں 18۔ 18 ݙیہاڑاں جیلے گزر ڳئیاں نا، تاں میں اتوں ہا قربانی دا سیزن۔ ابے کوں اللہ جنت اچ جا ݙیوے، اوں ویلے او جیندا ہا، اوں آکھیا میݙا پتر توں جیڑھا نا زندگی پہلے دفعہ ٻاہر ڳئیں، توں ایویں کریسیں، میکوں، اگر میں تیݙا پیو ہاں، اگر میکوں منݨا چاہنا ہے، تاں میݙی منیسیں، تاں میݙا ٻچڑا ہوسیں نا، تاں توں، میں تیکوں منت کرینا، توں جیڑھا نا قربانی جیڑھی ہے نا پہلی، ایں آلی، او، تاں اتھاں آن کرنی ہے گھر۔ او میں آکھیا ابا کجھ نہیں تھیندا، اتھاں میݙی موج لڳی کھڑی ہے، اتھاں میں ݙورا مشہور تھیا کھڑاں، اللہ دا بندہ نا توں مہربانی کر تے میکوں رہݨ ݙے۔ اوں آکھیا نا میݙا پتر، اماں نال ڳالھ کرا ݙتوس۔ تاں اماں رووݨ لڳ ڳئی۔ میں آکھیا یار زندگی چ کیا کھٹا جتھاں ماء پیو ناراض ہووے۔ تاں میں آکھیا ہݨ انہاں کوں کیا کراں؟ جی میں تے 22 23 ݙینہہ لئی کھڑاں، او تقریباً 10 ݙینہہ ہائی ٹیچ فارم والے یا ہتھوں رکھدے ہن۔ کیا رکھدے ہن ہتھوں؟ بھئی 10 ݙیہاڑ تلے رکھدے ہن تے باقی تنخواہ او ݙے ݙیندے ہن۔ میݙی سئیں ݙیہاڑاں لڳ ڳئن 23، 6، 7 ہزار تنخواہ بݨی کھڑی ہے، بھئی اے ہݨ وینا تاں اے غلطی ہے۔ ہݨ میں کراں تے کراں کیا کراں؟ انہاں سئیں بھئی ایہا پوزیشن بݨی جو حال کجھ ݙیہاڑاں پئیاں ہن تے میں جیڑھا نا انہاں کوں اشارہ کیتا، انہاں میکوں آپ آکھیا ڈاکٹر ضیاء صاحب، انہاں آکھیا ایویں ہے توں نا اے ݙس میکوں، توں ݙاڑھی شاڑھی، اشارہ کیتو نے، پتہ جو ہے جو ݙورا، تاں اشارہ کیتو نے بھئی توں نا ݙاڑھی شاڑھی بݨیسیں؟ میں آکھیا جی بݨیساں۔ انہاں سئیں ہک بندہ میݙے نال بھیج ݙتا مقلد جیڑھا ایندی ݙاڑھی بݨویندا پئے، بھئی ہے جو ختم دا ختم، ہے جو ٻوڑے دا ٻوڑا۔ تاں ولا جناب عالی تاں انہاں او میݙے نال بھیج ݙتا، اتھاں جیلے ڳیوسے، اوندے نکلݨ دے ٻاہروں ٻاہروں نا تقریباً ݙو بندے جیڑھے ہن نا، او ݙو دفعہ دھاوݨا پوندا ہا، بھئی دھاں کے توں ٻاہر نکلسیں۔ میں ہک جا دھاں تاں ٻئی جا دھاں تاں ٻاہر نکل ڳئے ہیں، ہک بندہ نال ہا، اتھاں نائی کول پہنچ ڳئے ہیں۔ وت اتھاں پنڈ دا ماحول ہا، مطلب کوئی ایہو جیہاں بندے سڑول کوئی نہ ہن۔ تاں ولا جناب عالی اوندا اے سسٹم تھیا، نائی کول پہنچ ڳیا، اوں ٻلھایا میکوں کہ یار توں اتھیں ٻہہ تے میں جیڑھا ایندے وال بݨا، اشارہ کیتوس، اوں آکھیا یار اے گنگا ای، اے تیݙے کول آیا ٻیٹھے، ایندے وال بݨوا، وال بݨوا کے تے میں فلاݨی جا توں دوست ملاں ولا آنا۔ ٹھیک ہے جی، اوں آکھے وال بݨا، او میݙے وال بݨا رہ ڳیا، او میݙا منہ ایں کرے تے میں ایں کر ونڄاں، مطلب میں آکھے ایکوں سمجھ لڳ ونڄے کتھائیں بھئی اے ݙورا نہیں۔ تے ݙورا ہم جو کونا، تاں او سر ایں کرے تے میں ایں کر ونڄاں، وال ایں کرے تے میں ایں کر ونڄاں۔ مطلب اوں میݙے وال، ݙاڑھی، ݙاڈھی سیٹنگ اوں بݨا کے، جیلے بݨا کے دوست تاں عامر نال ہا، چاچا نظر والا پتر۔ او جیلے آیا، اوں آکھیا بھئی میں تہانوں کہݨ ݙیاں، میݙی موت زندگی تہاݙے نام میں لا ݙتی ہے، تہاݙے تے خون معاف ہے گا، اے بندہ ݙورا نہیں ہے گا۔ اوئے مرے میں کہ اے برا کرو، اے دل اچ آہدا ٻیٹھاں، منہ تے کݙاں آہدا ہم۔ مرے میں نہ برا، اوں آکھیا سر جی میݙے سر تے قرآن رکھا لو، میں تجھے، اوں آکھیا، میں آکھیا چل ہی صحیح یار۔ 26 25 بندے اتھاں فارم تے کم کریندے پئن، انہاں کوں پتہ کوئی نہیں، تیکوں ڈھیر پتہ لڳ ڳئے بھئی اے ایہو کوئی ݙورا کوئی نہیں۔ مرے اتھاں کم کریندے اے تقریباً ہک 18 20 ݙینہہ تھئے ونڄن۔ تے اے ݙورا ہے اللہ دا بندہ، اوں آکھیا یار میکوں کوہ گھتو، میکوں کپ ٹک سٹو، اے بندہ ݙورا نہیں ہے گا۔ میں آکھیا عامر کوں میں دل اچ آکھیا، میں آکھیا اتھوں نکلوں یار، اشارہ کیتا، میں آکھیا ڄلوں، اوں آکھیا آؤ ڄلو۔ اے جیڑھے ڳالھ نہ منی عامر، آکھیا یار اے کوئی نہیں، اے جیڑھے نا اے ݙورا کوئی نہیں وے، اوں نائی آکھا، نائی ہکو ٻجھ ڳیا۔ میں آکھیا ݙیکھو اتھیں ٻاہویں تاں پھدا ڳیوں، میں وت اوکوں ڳالھ کوں ٻٹوائی رہیا۔ تاں ولا او سسٹم اتھوں نائی کن پچھا ول ڳیوسے، گھر آ ڳیوسے، اتھاں فارم تے ہائی ٹیچ کہیں تے مطلب کوارٹر تے۔ تاں اوندے وچ اے تھیا جو قربانی اتھوں اینڈ ہئی۔ قربانی ایویں اینڈ ہئی جو اتھاں the system جیڑھا ہا نا فارم دا، 2 ݙینہہ، 3 ݙینہہ پہلے جیڑھا نا او چھٹی واسطے نا درخواست لکھݨی پوندی ہئی بھئی جیڑھے نا کمپلین، مطلب بھئی تساں میکوں چھٹی ݙیو تے میں گھر ونڄاں۔ 2 ݙینہہ پئن، 3 ݙینہہ، عوام ونڄݨ والی ہے، ڈھیر ساری عوام پہلے چھٹی منگ چکی ہے، او ونڄݨ والی ہے۔ میں کنے پچھا سئیں شہزاد، ہاں بھائی پہلوان جی، میں آکھیا جی، چھک کے الوے نا بھئی متاں انہاں سمجھ لڳ ونڄے۔ تاں انہاں آکھیا توں چھٹی ویسیں؟ میں آکھیا میں تاں نہیں ونڄݨا چھٹی، میں تاں اتھے رہݨا، میں تاں اتھے مزدوری کرݨ ݙیاں۔ اتھے میں آکھیا میں تاں مزدوری کرݨ ݙیاں، میں مزدوری کرݨ نوں آیا۔ انہاں آکھیا یار اے تاں بندہ تاں وی آئی پی ہے۔ تاں اینجے کرو، میں آکھیا انہاں کوں وسا کے سٹ مریساں، باقی اوں اگر پتہ لڳدے تاں میکوں اے جیویں انہاں پہلی ݙینہوار آکھا بھئی انہاں کوں منڈ کے رکھݨا، میکوں واقعی منڈ کے رکھݨا۔ تاں ایویں تھیا جو میں جیڑھلے ݙٹھا نا بھئی 20 ݙیہاڑاں تھی ڳئے، مطلب 21 ݙیہاڑ کوں میں انہاں کوں آکھیا یار ایویں ہے، میں گھر شر نہ ویندا، تساں مہربانی کرو تے میکوں جیڑھے نا پیسے ݙیو، میکوں گھروں آئے فون بھئی توں ایہو کر، کیا ناں ہے، گھر پیسے بھیج، ساݙی قربانی اساں۔ میں انہاں کوں آکھیا، میں آکھیا میں تاں بندہ غریب ہاں، میکوں تساں پیسے ݙیو، میں گھر قربانی کرنی، میں گھر شر نہ ویندا۔ اچھا جی، ایویں تھیوݨ لڳا، ہر بندے کوں پتہ لڳ ڳیا بھئی اے نا پہلوان اتھے رہندا پئے، اے گھر کوئی نہیں ویندا پیا۔ پیسے انہاں میکوں، مطلب میݙا 6000 بݨدا، انہاں 7000 ݙتے، تاں آکھیا یار اے بھولا بندہ جیڑھا گھر ہی نہیں ویندا عید تے، ایکوں تاں بس اے ودا رہوے۔ ٹھیک ہو ڳیا جی، پیسے انہاں میکوں ݙے ݙتے، میں جاز کیش دے ذریعے کہیں کوں آکھا، میں کہ یار ہک پیسے بھیجو، پیسے بھیج ڳئے پچھاں، گھر دو آ ڳئے 6-7 ہزار آ، او بھیج ݙتا، اے مطلب بݨدا 6 آ تے میں 7 بھیج ݙتا۔ اتھاں جیڑھلے آ ڳئے پیسے، تاں ولا انہاں آکھیا جی ایویں ہے، او کوسی خان مطلب جیڑھا نا قصائی، او ڳولݨا ہے۔ پر میں سݨدا تاں ٻیٹھا ہم، پر ولا ایویں کجھ ݙینہاں بعد، ایویں ہک ݙیہاڑ بعد نا، مطلب کجھ گھنٹیاں بعد، تاں میں آکھیا یار اتھاں قربانی والا اشارہ کیتا، میں قربانی والا اتھاں کوہݨ والا کون ہے؟ انہاں آکھیا تیکوں ݙا آندا ہے؟ میں آکھیا جی ہا سئیں۔ میں تاں اللہ دا بندہ، میں آکھیا قابل ہاں ایں کم تے؟ انہاں آکھیا توں قابل ہیں۔ ڈاکٹر ضیاء the phone آ ڳیا سئیں، او وائرس دے ذریعے شہزاد کول بھئی توں جیڑھا نا سلیم کوں سݙاؤ، جیڑھا او سلیم نہیں ٻوڑا، او ٻوڑے کوں نہیں میݙے سݙاؤ۔ میں ہک دھاوݨی دھانتاں، ٻئی دھانتاں، ٻئی دھانتاں، تریجھی تے ونڄ پہنچ ڳیا اوندے کول۔ تاں اوں آکھیا جی، اوں ولا فون کیتے میݙے سامݨے، میں سݨدا ٻیٹھا، اوں آکھیا یار ٻوڑے کوں جے بھیج ݙتا وی تے نال مقلد وی بھیجو، جیڑھا ڳالھ ایندی سݨے تے میکوں ݙسے۔ ایکوں سمجھاوے جیڑھی میݙی ڳالھ۔ میں اسی ٻیٹھا ادھا گھنٹہ، پوݨا گھنٹہ، بندہ آ ڳئے نال، اسلم آ ڳیا جوتا۔ اوکوں سݙیندے ماما اسلم۔ ماما اسلم آ ڳیا سئیں، اوں آکھیا جی ہاں بھائی، اے کیا تھئے؟ اوں آکھیا جی اے ݙو بچڑے نے، انہاں توں بݨاوݨا تے اے کنا ٹائم لڳ جاسی؟ تن بندے تہانوں ݙتے ویسن تے اوندے بعد اے ہے کہ تسی نا انج کرݨا ہے کہ دو تن دن تہانوں نا صحیح کڈھائی ویسی، مطلب چھٹی ݙتی ویسی۔ میں آکھیا جی او تاں 1 گھنٹہ یا 1.5 گھنٹہ لڳسی۔ میں آکھیا یار 1 گھنٹہ، 1.5 گھنٹہ بس ایہو کجھ؟ میں آکھیا جی ہا سر ایہو کجھ، ٻیا اور کی کرݨا ہے اساں؟ ݙو بچڑے، میں آکھیا ہک ݙینہہ بݨیسوں، ٻیا ٻئے ݙینہہ بݨیسوں۔ ٹھیک ہے جی، میں آپ جو سرائیکی ٻولݨ تہاکوں سرائیکی تکھی سمجھ آسی۔ تاں اوندے وچ میں آکھیا ٹھیک ہے جی، ہک وچھا ہݨ بݨیسوں، ہک ٻئے ݙینہہ بݨیسوں۔ تاں اوں آکھیا تہاکوں 3000 ہک وچھے دا میں ݙیساں تے کمپنی گݙی تہاکوں نال ݙیسی۔ کمپنی تہاݙی گݙی نال گھن ویسی، تہاکوں چمڑا تہاݙا وچوا آسی۔ تاں ایندا اے ہے کہ ولا جیڑھلے نا، میں آکھیا ٹھیک ہے، میں خوش تھی ڳیا۔ پچھوں سے فون تے فون اماں دا، ابے دا کھاوے، بچڑا توں ساݙا پتر ہے تے توں ول آ، توں ول آ۔ میں آکھیا اماں میں اتھوں کیویں ولاں، اللہ دے بندے۔ ݙتے بھرا میکوں آکھیا، میݙا بھرا ہے، اوں آکھیا یار ایویں توں اتھوں ول، تیکوں جیڑھا نا میں ایہو کریساں، او کیا ناں ہے سی، تیکوں مل اچ لوینا، لیہ شوگر مل، مطلب میں لیہ تے رہݨ والا ہوں۔ تاں اوں آکھیا لیہ شوگر مل اچ تیکوں لوینا، تے میں جیڑھا نا ایہو کر، تے تیکوں جیڑھا نا میں لیہ شوگر مل اچ لویساں نوکری۔ میں سئیں اوندے تات چڑھ پیوم، میں ہݨ ولاں کیویں، ݙیہاڑ ہکا بچی کھڑی ہے، گھر آوݨے۔ اوں آکھیا میں ہݨ ایویں کر سسٹم، توں جیڑھا نا میکوں ایہو کر، توں ایویں کر، میکوں نا میسج کر، ݙتے بھرا کوں میں آکھا، توں میسج کر ایں طریقے دا، تے توں اوکوں آکھ بھئی ابے دی طبیعت خراب ہے، ایکوں ݙسو تے ایکوں جیڑھا نا ݙیہاڑ ݙو ترائے تئیں گھر بھیجو۔ اچھا جی، اوں سے میسج کر ݙتا بھئی ایویں میں، جیلے میݙے میسج ہے تے میں تاں استاد ایکٹنگ دا تاں اونویں کارکن ہم، تھوڑا اندھا کاݨا، ایکٹنگ تاں کیتی ودا ہم، پیسے میݙے اڳے پہنچ ڳئے، میں تاں ایݙا رنم، تیݙی کیا سوچ ہے۔ میں آکھیا جی اے کوڑ ماری کھڑے، ابا میݙا فوت تھی ڳئے۔ ہا جیندا، اوں آکھیا بیمار ہے، اوندے جیلے میسج ݙکھاں، 26 دے 26 بندے میکوں مناوݨ والے ہن۔ میں آکھیا کونا جی، میکوں ہݨے ہݨے 9 the time ہے رات دا، میکوں ہݨ اتھوں کڈھو۔ اوں آکھیا یار کوئی فارم دی گݙی ہے، اساں اس نہیں کر سڳدے، توں مہربانی کر، ڈاکٹر صاحب ہتھ ٻدھݨ والا شہزاد، اوں آکھیا یار تساں مہربانی کرو، مطلب اتھے سوہیں بندے وی ہن، ڈھیر آکھݨ یار منت لا، ہݨ صبر کر ونڄ توں۔ ولا جیلے صبر کریسیں نا، تیکوں انشاءاللہ اللہ خیر کرے، تیکوں سویرے ونڄݨ ݙیسوں۔ میں آکھیا یار تساں چھٹیاں تہاݙیاں تے میں نہیں ڄاݨدا اے بھئی ایڈوانس درخواست ݙیوݨی تے ایہو کراوݨا تے میکوں ہݨ پچھاؤ۔ انہاں آکھیا یار خدا دا ناں ہے، ہݨ جا ونڄ، تیکوں سویر نال پچھیسوں۔ ولا عید توں، ایہو ولا ایندا پتہ کر کے نا پیو دا بھئی فوت تھیا یا کیویں بیمار، اوکوں ولا ول آواں۔ ٹھیک ہے، میں آکھیا میں استاد کتھاں میکوں نندر آندی پئی۔ تاں ولا سم ڳیوم، ایویں ولا دا خان، ولا اٹھی کھڑا، اے لیاقت تے ہک ݙو بندے ٻئے آندے پئے ہن۔ تیار، میں نال تیار تھی ڳیا۔ میں سی اے دھاں کے تے سویر نال اے ٻاہر نکلتے، میں انہاں دے نال۔ گارڈ آکھے خبردار، لیاقت دی چھٹی، فلانے دی چھٹی، ٻئے دی چھٹی۔ تیری تے چھٹی کوئی نہیں، توں کون ہے، کتھوں آ ڳئے؟ میں پچھاں ولا آیا، میں سی اوندے ضیاء دے دفتر ونڄ کے کٹیم، اوندے ایہو ستا پیا تنی۔ اوں آکھیا سر جی او بھولا آ ڳیا گیٹ تے، اوں آکھیا رات دا یار 12، 1 تھیندا پیا، کیا تھئے؟ اوں آکھیا سر او رات والا او مسئلہ ہے، اوندا پیو دی طبیعت ݙاڈھی خراب ہے تے ایمرجنسی نکلݨا چاہندے، اڳوں گارڈ نہیں ونڄݨ ݙیندا، ودے ایندی چھٹی کوئی نہیں۔ میں سئیں ایہو کیتا سسٹم ایویں تھیا جو اوں آکھے یار ایکوں ونڄݨ ݙے، توں نال لڳا ہوئیں، میݙا آکھ، اوکوں آکھ توں ونڄݨ ݙے، ایکوں چھوڑ بس، ایندی چھٹی چھٹی ہے بس، ونڄݨ ݙے۔ انہاں سئیں گیٹ جیلے کراس کیتا، میں تھوڑا جیہا اڳاں نکتھا، جیلے بس تے سرگودھے آن ٻیٹھم، تاں لیاقت کوں میں آکھیا خبردار، میں ݙورا شورا کوئی نہیں وی۔ دھیان نہ کر کے میں نال ماما متاں مندے کڈھے۔ جیلے فارم تے ہامی نا، پچھوں اے کھترے نے ہن، میکوں آہدن یار، او سلیم منڈا، سلیم منڈا، سلیم منڈا سݨدا ٻیٹھا رہندا، ݙیہدا نہ۔ پھر انہاں کوں پتہ لڳ ڳیا تے انہاں میکوں خوب خوب کٹݨا ہے۔ واہ ولا سئیں، اوندے اچ تھی ڳیا۔ جیلے اتوں گݙی چڑھ کے آئے ہاسے تے پچھوں تے ولا لیاقت ݙس ݙتا جیلے گھر آئے ہاسے، بھئی یار اے بندہ ݙوڑا۔ اوں آ کے شہزاد آکھے ہک دفعہ میکوں اتھاں گھن آ، میں آکھیا میں تیݙا پیو تھی ڳیا، اتھاں میں آندا پیاں خیر ہی۔ ایندے توں اڳاں ہک پراسس جیڑھا ہے نا، چوتھی قسط اللہ خیر توں ݙسیسوں کہ میں ول آیا ہامی کہ مل اچ لڳا ہم یا نم لڳا، اوندے بعد میں کیڑھا کاروبار کیتا ہا۔ تاں ویڈیو تے کرنے اینڈ، تساں ایویں کریسو، میرے چینل کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن مطلب گھنٹی والے بٹن کوں وی ٹݨوک کر چھوڑیسو۔ اللہ حافظ۔